کچا آپریشن۔ نا اتھاں ہک پیر میں ٻیا مریساں۔ کنفرم شہید کریساں اینکوں۔ بھلا اینکوں گھیل تے ویساں میں۔ ہاں، اے بڑا ویندا آخری ٹائم ہے سئیں۔ لکھ روپیے وے بھائی۔ ہاں بھائی۔ اے تاں منحوس ڳالھیں کرݨی احمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 17 صفر المظفر، 23 اگست دی تاریخ اور 9 ہے اڄ بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ وی ٹاپک کچے دے وچ جیڑھا ڈاکوئیں حملہ کیتے پنجاب پولیس دے نوجواناں دے اتے، 12 نوجوان شہید تھئن۔ سویرے وی میں ویڈیو دے وچ تہاکوں تفصیلات جیڑھیاں ہن ݙتیاں ہن۔ ایں ویڈیو دے وچ تہاکوں میں کجھ ویڈیو کلپ ݙکھلیساں۔ او ویڈیو کلپ جیڑھے انہیں شہید اہلکاریں بݨا کراہیں اپݨے سوشل میڈیا اکاؤنٹس دے اتے لائن۔ حیران کن ڳالھیں انہیں کیتین ٻہہ کراہیں آپس دے وچ۔ او شاید اوں ویلے حیران کن نہ ہن۔ شہادت تھیوݨ دے بعد او حیران کن لڳدن، تساں انہیں کوں ضرور ݙیکھسو۔ ݙوجھا پنجاب پولیس آفیشلز کنے یا وݙے جیڑھے گودے ون، انہیں کنے میں کجھ سوال کریساں آپ۔ میں ناں او سوال تہاݙے وی دماغ وچ ہوسن پئے، میں ہی انہیں کنے پچھساں، شاید انہیں دا جواب مل ونڄے ساکوں۔ تے میں گزارش کراں، پہلی دفعہ آئے ٻیٹھو چینل دے اتے، ایکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں تہاݙے واسطے ویڈیو شروع کریندا پیاں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ کل جیویں تہاکوں ݙسیا ہمی، رحیم یار خان کچے دا علاقہ ہے، تھانہ ماچھکہ دی حدود ہے۔ اے بیسیکلی علاقہ جیڑھا ہے، اے سندھ اور پنجاب the border سمجھا ویندا ہے۔ اتھاں زیادہ تر فصل جیڑھی ہے، او کماد دی ہے۔ اچھا، پکٹاں بݨایا ڳیاں، نو گو ایریا دے تاثر کوں ختم کرݨ واسطے پولیس آلیاں چوکیاں قائم کیتیاں۔ اتھاں پولیس آلیاں کوں تعینات کیتا ہویا ہے، او شودے اتھاں ڈیوٹی ݙیندن۔ 15 ݙینہوار ہر پولیس آلے کوں اتھاں ویندن، چھوڑ آندن۔ زندہ بچ آیا تاں گھر ول آندے، نہ تے پچھے جیڑھا ہے اللہ دے حوالے۔ اچھا، او پولیس آلے اتھاں ڈیوٹی ݙیندے پن۔ پولیس آلے کون ہن؟ نویں نوجوان، جیڑھے یا ہݨ ٹریننگ کر کے آئن یا جنہاں the service بمشکل سال 2 سال ہے، یعنی ان ایکسپیرینسڈ بندے، کانسٹیبل، حوالدار، سپاہی، ایں لیول they جیڑھے نوجوان اتھاں بھیج ݙتے ویندن۔ انہیں کولوں جیڑھا اسلحہ، انہیں کولوں جیڑھا جدید سامان ہے، او تہاکوں ساریاں کوں پتہ ہے پیا۔ اے سارے نوجوانیں کوں شفٹنگ جیڑھے ویلے تھیندی ہے نا، اوں ویلے چا پچا کیتا ویندا ہے، یعنی پک اینڈ ڈراپ the facility ݙتی ویندی ہے۔ کوئی کچے اچوں فلانے چیک پوسٹ آلے ترائے تساں ہی آ ونڄائے، فلانے چار تساں ہی آ ونڄائے، ایویں سارے فلانی جاہ تے کٹھے تھیوائے، گاڑیاں ہوسن ساݙیاں تہاکوں چا کے وسوں تے پچیسن۔ اے ہوں سلسلے دے وچ ݙو گاڑیاں پولیس دیاں آیاں ودیاں، ڈالے ایہے سمپل جیڑھے 15 تے نہیں ودے ہوندے، ایہے۔ انہیں نوجوانیں کوں چاتے نے، جیویں تساں ڄاݨدو بارشیں دا موسم ہے۔ بارشیں دے موسم دے وچ جیڑھا چارہ ہا، رستہ ہا، اوندے اتے پاݨی بھریا کھڑا ہا۔ گاڑی آ کے اتھیں پھس ڳئی ہے۔ نوجوانیں اپݨے تئیں گاڑی کوں کڈھݨ دی کوشش کیتی ہے، نہیں کڈھ سڳے۔ انہیں آفیشلز کوں ݙسایا کہ ساݙی گاڑی پھس ڳئی ہے، اساکوں اتھوں کڈھو۔ پچھے اے جیڑھیاں میں تہاکوں ویڈیوز ݙسیندا پیاں، حیران کن، اے اتھائیں بݨین۔ نوجوان مطلب اے گپ شپ کریندے رہ ڳئن، آپس دے وچ الیندے رہ ڳئن، گفتگو کریندے رہ ڳئن۔ او ویڈیو جیڑھے بݨائے نے، انہاں دے وچ حیرت ناکی ہے، حیرت ناکی۔ میں تہاکوں ایویں نہیں ٻیٹھا آہدا، انہاں کوں ݙیکھسو تہاکوں پتہ لڳسی۔ خیر، انہاں دی گاڑی نہیں نکل سڳی۔ آہستہ آہستہ اندھیرا تھیوݨ شروع تھی ڳیا۔ ہݨ اے یاد رکھݨے، او علاقہ ہے جتھوں ݙینہہ دا گزرݨ خطرے کنے خالی کائنی، اتھاں انہیں غریبیں کوں رات تھی ڳئی ہے۔ ڈاکو جیڑھے ہن شر گینگ دے، او انہیں دی تاڑ دے وچ ہن پئے۔ انہیں شودیاں کوں پتہ نہیں لڳا، انہیں راکٹ لانچر نال حملہ کر ݙتا ہے۔ تہاکوں پتہ ہے راکٹ لانچر کتنی وݙی تباہی پھیلیندے۔ باقی جیڑھا ہے انہیں اندھا دھند فائرنگ کیتی ہے۔ اہلکار بیشتر تے شودے تھی ڳئن شہید، جیڑھے باقی بچن او انہیں دے اڳوں نہیں ٹھہر سڳیے۔ سدھی ڳالھ ہے، انہیں کولوں بڑا جدید آٹومیٹک قسم دا اسلحہ، انہیں کولوں ایہے روایتی بندوقاں ہن۔ شودے متھا ݙتے لیکن کامیاب نہیں تھی سڳے۔ 12 اہلکار شہید تھئن، نو اہلکار جیڑھے ہن او شدید زخمی تھئن۔ باقی جیڑھا ہک اہلکار حالی تک وی لاپتہ ہے۔ اے ہݨ پتہ نہیں او اپݨے ݙر کنے کہیں پاسے نکل ڳئے یا انہاں ڈاکوآں دے قبضے چ آ ڳئے۔ ٻہوں وݙا جانی نقصان آ، ٻہوں وݙی نیوز ہئی، تھرتھلی مچ ڳئی ہے پورے پاکستان دے وچ۔ خیر، ہائر اتھارٹیز دی طرفوں میں تہاکوں ݙس ڳیا ہامی، آصف زرداری صاحب ہن، پریزیڈنٹ آف پاکستان، پرائم منسٹر شہباز شریف ہن، چیف منسٹر محترمہ مریم نواز صاحبہ ہن یا آئی جی صاحب ہن، انہیں مذمت دا اظہار ہی کیتے، تھوڑی جئی خوشامد ہی کیتی نے کہ ساکوں فخر ہے، نوجواناں دا خون رائیگاں نہ ویسی۔ روایتی بیان جیڑھا ہوندے او انہیں ݙے ݙتا۔ ولا آئی جی صاحب تشریف گھن آئن، زخمیاں کوں پچھے نے، شیخ زاید ہسپتال دے وچ جیڑھے زخمی ہن انہاں دی عیادت کیتی نے، انہاں کوں پچھے نے، ورثاء کوں ملن، جیڑھے شہداء ہن انہاں دے اجسام جیڑھے ہن او انہاں دے گھریں تے بھجوائے ڳئے، انتظام کیتا ڳئے اور اعلان کیتا ڳئے کہ اساں بس بدلہ گھنسوں، شہیدیں دا خون رائیگاں کائنا ویسی۔ ایں حملے دے جواب دے وچ پولیس نے وی جوابی کارروائی کیتی ہے۔ اوندے وچ ایں حملے دا جیڑھا ماسٹر مائنڈ ہا، بشیر شر، او جیڑھا اے ݙسیندے پن ہلاک تھی ڳئے۔ پنج اوندے ٻئے ساتھی وی جیڑھے ہن پولیس والے نے زخمی کر گھدن۔ حالی تک وی لڑائی اتھاں جیڑھی او جاری ہے۔ ݙیکھو کیا بݨے کیا نہ بݨے۔ اے ڳالھ ایہو تک رہ ڳئی۔ ہݨ میکوں پتہ ہے تساں او ویڈیوز ݙیکھݨ چاہندے ہوسو، تہاݙی دلچسپی انہاں ویڈیوز وچ ہوسی، او ݙکھلینداں تہاکوں۔ لیکن میں جیڑھے سوال کرݨ چاہنداں، میں ہک عام آدمی، ہک پاکستانی شہری دی حیثیت نال میکوں امید ہے کہ اے سوال تہاݙے وی ہوسن پئے۔ انہاں دا کوئی جواب اگر ݙے ݙیوے تاں ہے سوہݨی ڳالھ۔ ہݨ اے جیڑھے کچے دے ہن ڈاکو، اے مسلسل جانی نقصان کریندے پن پنجاب پولیس دا۔ انہیں کوں تساں ہارڈ کور کرمنلز آکھ سڳدو۔ میکوں کوئی چھوٹا وݙا آفیشل وچوں کوئی اے ڳالھ سمجھا سڳدے کہ ہارڈ کور کرمنلز دے نپٹݨ واسطے تساں ٹرینڈ، سینئر، تجربے کار لوکیں کوں بھیجیسو یا نویں لوکیں کوں بھیجیسو؟ ݙوجھا سوال اے ہے کہ اتنی زیادہ تعداد دے وچ کٹھے اہلکاریں کوں سفر کیوں کروایا ڳئے اوں خطرناک علاقے دے وچوں؟ ہݨ تساں وی ݙیہدے ہوسو، اساں وی ݙیہدوں کہ کوئی خطرناک قیدی کوں پیشی تے نیوݨا ہووے نا، سیکیورٹی نال ہوندی ہے، پولیس دے ڈالے ہوندن، نال جیڑھا ہے انہاں کوں کور اپ ݙتا ویندے، فالو کریندے پون، ان کیس کوئی مسئلہ تھی ونڄے، او جیڑھے ہن انہاں دے سیکیورٹی ݙیوݨ دے واسطے موجود ہون۔ تساں 22، 25 اہلکاریں کوں ایسے خطرناک ایریے دے وچوں سفر کرویندے پیو، تساں انہیں کوں ایہو جہیں ڈالیں دے اتے چا کے ویندے پیو جیڑھے چھوٹے جہیں پاݨی دے وچ، تھوڑی جہیں چکڑ دے وچ پھس کے کھڑ تھن۔ انہیں کوں سیکیورٹی کیوں نوے ݙیندے تساں؟ تریجھا میرا سوال ہے کہ اے تساں ویڈیو ݙیہدے پیو، ایں ویڈیو دے وچ ݙیکھ سڳدو کہ روشنی ہے، تقریباً ݙینہہ ہے جیڑھے ویلے گاڑی پھسی کھڑی ہے۔ اے گاڑی کوئی اس قسم دی پھس ڳئی ہے کہ پورا ݙینہہ ختم تھی ڳئے، تاریکی چھا ڳئی ہے رات دی، گاڑی نہیں نکل سڳی اتھوں۔ کیا تہاݙے مائنڈ وچ کائنا کہ خطرناک علاقہ ہے؟ ویڈیو دے وچ ہی نوجوان ݙسیندا پئے کہ اے تو او علاقہ ہے کہ جتھوں ݙینہہ دا ٹپݨ ہی مشکل ہے، تے تہاکوں رات تھی ڳئی ہے، تہاݙا پتہ نہیں کیا بݨسی۔ ٻیا میرا سوال اے ہے کہ ہمیشہ چھوٹے چھوٹے افسریں کوں تساں شہادت دے مرتبے ݙیویندو، ڈی ایس پی لیول تک، ڈی ایس پی لیول کنوں تلے دے افسر شہید تھیندے رہ ڳئے، اساں سݨیے وی ہن، لکھ پڑھ دے وچ وی آئن۔ D S P, S P, ایں کنے اتوں تے پچھے جیڑھے عہدے ہن، ڄلو پئے، کوئی ڈی پی او موئے اڄ تک، کوئی آر پی او موئے اڄ تک، کوئی ایڈیشنل I جی مقابلے دے وچ یا کچے دے دورے دے اتے ڳیا ہووے تاں اونکوں ڈاکوئیں مار گھتیا ہووے، نہیں مریندا۔ یا تاں تساں کوں شہادت دا شوق کائنی، یا شہادت دی اہمیت کنے واقف کائنی وے، یا پچھے ایندے اتے حق غریبیں دا سمجھی کھڑو، غریبیں دے ٻالیں کوں مروائی آؤ، انہیں کوں شہادت دی پھوت ݙتی آؤ، اللہ اللہ تے خیر صلا۔ ہر پاکستانی اے سمجھیندے کہ جلے کوئی وݙا افسر مرسی نا، اوں ویلے سارا کجھ ٹھیک کر ݙتا ویسی۔ اے مردے پن غریبیں دے ٻال، اے مردے پن چھوٹے کانسٹیبل، حوالدار شودے، اس ٹائپ دے لوگ مردے پن، انہیں کوں توں کیڑے مکوڑے سمجھیا ویندے۔ آخری میرا سوال ہے، ہتھ ٻدھ کے سوال ہے کہ اگر تساں کنوں کنٹرول نہیں تھیندے کچے دے ڈاکو، تے ضد چھوڑو، ایندے وچ کوئی توہین کائنی، تہاݙی کوئی شکایت کائنی۔ پاک آرمی کوں ݙیو کچے دا علاقہ، او انہیں کوں صاف کر ݙیون، مکاون انہیں کوں۔ تہاݙا سب کنے وݙا بہانہ ہوندے کہ اے جتھاں لوگ رہندے پن نا ڈاکو، اتھاں سویلین ہی کافی رہندن، اساں آہدوں جانی نقصان نہ تھیوے۔ تساں اتھاں کوئی کارروائی کرݨ کنے پہلے واضح ہک اعلان کرو کہ بھئی جیڑھے سویلینز ہیوے، کہیں قسم دی مجرمانہ سرگرمی اچ انوالو کائنی وے، تساں ایں علاقے کوں چھوڑ ݙیو۔ او چھوڑ ونڄن تاں ٹھیک ہے، نہ تے پچھے انہیں کوں انہاں دے کٹھے ونڄݨ ݙیو، کوئی ارمان دی ڳالھ کائنی۔ ایسے سویلین جیڑھے ہیومن شیلڈ بݨے نے ہک ڈاکو دے واسطے، انہیں کوں ڈاکو دا ساتھی سمجھ کراہیں نمٹیا ونڄے انہاں دے نال۔ اے ہن میݙے چند سادے اور معصومانہ سوال، انہاں دا کوئی جواب اگر ݙے سڳے تاں میݙے اطمینان دے واسطے اچھی ڳالھ ہوسی۔ باقی ہݨ میں تہاکوں ویڈیوز ݙکھلینداں۔ شہادت کنوں تھوڑی جئی دیر پہلے میں تہاکوں جیویں ݙسیے، گاڑی پھسی کھڑی ہے، او کوشش کریندے پن گاڑی کڈھݨ دی، نہیں نکتی۔ ہیں دوران او آپس دے وچ کھل ٻاٹی ݙو ݙو ویڈیوز ہی بݨیندے پن۔ ہݨ تساں اے ویڈیو ݙیکھو، ایندے الفاظ دے اتے غور کریسو، غور نال سݨسو۔ نہ، اتوں ہک فائر میں ٻیا مریساں۔ کنفرم شہید کریساں اینکوں۔ ولا اینکوں گھیل تے ویساں میں۔ ٻیٹھن، سݨیے وے، دوست ٻیٹھن، کھلدے ٻیٹھن، الیندے ٻیٹھن۔ او ہک دوست پیا آہدے کہ اگر توں کوئی معمولی زخمی شخمی تھیو ہیں تاں میں آپ فائر کر کے تیکوں کنفرم جیڑھا ہے شہید کریساں۔ ہݨ اے شہادت دا ذکر تھیندا پئے، اس قسم دیاں ڳالھیں چلدیاں پئن۔ ٻی میں تہاکوں ہک کلپ ݙکھاوݨ چاہنداں، جیڑھا رات تھیوݨ دے اتے جیڑھا ہے نا ریکارڈ کیتا ڳئے، اندھیرا ہے، تساں آپ ہی محسوس کر سڳدو۔ ایں کلپ کوں ݙیکھ گھنو، ولا ایندے اتے غور کرائے کہ اتھاں آہدے کیا پئن۔ اچھا، کسی جو بچے کھڑے ہوسن۔ بچے کھڑے ہوسن۔ ہاں۔ اے رائفل، صدام؟ رائفل تہاݙی ہے، اپݨی ہے رائفل۔ ہاں، اے بڑا ہے، آخری ٹائم ہے۔ لکھ دیے وے بھائی۔ ہاں بھائی۔ ایک منحوس ڳالھیں کرݨی ہے، مطلب۔ آخری ٹائم نہیں پتہ ہو نا، چینجنگ ہی ٹائم کوں کچے تھیندی ہے، جیڑھے ݙینہہ دا نہیں۔ ہاں، اے بڑا ہے، آخری ٹائم ہے۔ لکھ دیے وے بھائی۔ ہاں بھائی۔ ایک منحوس ڳالھیں کرݨی ہے، مطلب۔ ہاں، اے بڑا ہے، آخری ٹائم ہے۔ لکھ دیے وے بھائی۔ ہاں بھائی۔ ایک منحوس ڳالھیں کرݨی ہے، مطلب۔ اے کلپ سݨیے وے، او نوجوان ݙوجھے کوں گن ݙیندے ہوئے آہدے کہ اے گھن، اینکوں ٹھیک کر گھن، اوں ہے تہاݙی آخری رات۔ او ولا آہدا پئے کہ یار کوئی مطلب ڈھنگ دی ڳالھ تاں کریندی ہے۔ اوں آکھے یار اے او علاقہ ہے جتھاں ݙینہہ دا ٹپݨ آوݨ ونڄݨ مشکل ہے، تے تہاکوں رات تھی ڳئی ہے، تہاݙے نال کیا بݨسی؟ ہݨ اوہی ان سیف آپ کوں سمجھی کھڑے ہن، دماغی طور تے او تیار ہن کہ اساں ہک ایسے علاقے اچ کھڑے ہیں، ٹائم اس قسم دا ہے کہ جتھاں ساݙے نال کجھ وی تھی سڳدے۔ لہذا میکوں تاں کم از کم انہیں چھوہریں دی بے وسی دے اتے بڑا ترس وی آئے، تہاݙی بے حسی دے اتے ٻہوں سارا غصہ وی آئے۔ میں ہمیشہ آہدا رہنداں کہ ہک پتر کیویں پلدے، کیا کیا ارمان ہوندن مائریں دے، بھیݨیں دے، پیو دے، اے انہاں کنے ونڄ پچھا کرو۔ تہاݙیاں سیکیورٹی دیاں ترے ترے لیئرز ہوندن، تساں تک کوئی پہنچ نہیں سڳدا۔ لہذا تہاکوں کہیں دردناک موت دی المناکی دا، خوابیں دے ترٹݨ دا، پتریں دے مرݨ دا جیڑھا ہے نا اندازہ کائنی۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اللہ تساں اساں ساریاں کوں محفوظ رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔